السلام علیکم، کی حال چال ہے سب دے؟ امید کردا سب ٹھیک ہون گے، میں بھی ٹھیک ہاں الحمدللہ. آجو اج اپن ہم دکھانے ہیں منڈی دے وچ انگور کی ریٹ ویکھ لیا تے کیدا ویکھ لیا بولی تے، چلو پھر چلدے ہیں. مجید لکھ اورا پکڑا دے ٹھیک ہے، 30 30 40 50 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 ਸੰਤੀ ਸੋਨਾ ਦੇ ਕਲੀ ਕੋ
يار خالد ہے اے نام غلط لکھے دے انہوں نے انگور تو بعد جو مرضی کر میرے اڑی نے 3000 33 32 34 35 36 35 اور نہیں یہ نہیں لینا یار